ٻدھݨ پئے ڳیا۔ ولا دے درختیں دی ڳالھ کراں کہ ابو جہل ݙسیا نی جو ہک اعرابی حضور دی خدمت اچ آئے، آہدے سوہݨا جے سچے نبی ہیوے، اے درخت ٹردا آوے، تہاݙے کلمہ چا پڑھے، گواہی چا ݙیوے تہاݙی نبوت دی، سوہݨا ول پڑھ گھنساں۔ حضور مسکن، فرمائے نکے نکے کم ای میں محمد کوں ݙسینداں۔ حضور دے دیوانے، اڄ جیڑھے لوگ ڳالھ اکھیندن، نعوذ باللہ، نبی ساݙا وݙا بھرا ہے، اساں نکڑے بھرا ہیسے، برابری کریندن، اونکوں آکھ حضور دا آکھیا تاں درخت منیندے ہن، او تیݙا آکھیا ای درخت منیندن، تیݙے آکھے تے ٹردن۔ او یار درخت تاں جتھاں رہ ڳئے، اونکوں آکھ جݙاں ذال کاوڑی ٻیٹھی ہووی، چاہ تاں بݨوا ݙکھاویں، لڳ ویسے پتہ۔ قبلہ جام اللہ ݙتہ صاحب، ہک شودا ہووے رن مرید، تے ذال کنوں ݙردا ہووے تے تازہ جھیڑا لا تے کھڑا، اݨ بݨ تھی ڳئی۔ اڄݨ ٻاہر نکتے تے یار آ ڳئے نس، تے یار ای جے حجتی، انہاں آکھیا کھاݨا ای کھوسوں تے چاہ ای پیسوں۔ اوں آکھیا صدقے ہک اݨ بݨ تھئی کھڑی ہے، ݙوجھا اے حجت تے آ ڳئن۔ اچھا ویندا اللہ کریسے کرم تھی پوسے۔ اڄݨ گھر ڳئے تے کہ بختیں آلی مہمان آئے کھڑن، تے کھلا چاتے تے کہ بھا لیندیاں تیکوں وی تے تیݙے مہمانیں کوں وی۔ کھلا جو ماریس تے بھنا ݙاڈھے جو نہ لڳے، انہیں دے نال ڳئے تے کھتھی دھو تھیس۔ آکھے ہم چندری کوں جو ڳنڈھوا ہوساں، آہدی ہݨ ڳنڈھوا۔ ایمان نال آکھ، تیݙا میݙا آکھیا تاں ذالیں نہ منن تے جیندا آکھیا کائنات وی منیندی ہے، او محمد دی شان والا ہوسے کائنا ہوسے؟ فرمائے اعرابیا، نکے نکے کم ای میں محمد کوں ݙسیندی، ونڄ وے درخت کوں آکھ وے ݙوہا دے چہرے والا، آمنہ دا لال پیا سݙیندی، ݙیکھاں امدے یا نہیں امدا۔ سبحان اللہ۔ آہدے قسم رب دی، یا میݙا سنیہا پڄاوݨ ہا، یا جھومݨ والا رنگ اوندا ݙکھاوݨ ہا۔ اڳی تے تھے، پچھی تے تھے، ایݙے وی، ایݙے وی۔ او کیوں؟ آکھے درختیں دی فطرت اچ کائنی جو دھرتی تے ٹرن۔ اڄ ٹراوݨ والا جو سݙیندا پئے، اڄ رنگ لاوݨ والا سیر جو کرویندا پئے۔ ایویں نہ ونڄاں، مدنی دا چہرہ ݙیکھݨا ہے، اپݨیاں ساریاں پاڑاں گھدی نہ ونڄاں۔ فرمانے جیں ویلے درخت دھرتی کوں چریندا ہویا حضور دی خدمت اچ آئے، کلمہ پڑھیس، ول حضور فرمائے، ول ونڄ، رو تے آہدے سوہݨا جیندی شرط نہ ہوندی، قیامت تئیں تیݙے قدمیں کنوں پرے نہ ونڄاں۔ مسلمانو، سائنسدان جتنے ہن انہیں کنوں پچھو، او آہدن میاں جیڑھے درخت کوں، علامہ صاحب آپ اس توجہ کریسو، فرمائے جیڑھے درخت کوں، درخت دے پاڑیں کوں ہوا لڳ ونڄے، او سک ویندے۔ آپ ہی ݙٹھی ٻیٹھوں، درخت جو تھݙوں، ماشاءاللہ آپ دا مالی دا کم کریندے نا، آپ کنوں پچھو، درخت دے پاڑیں کوں ہوا لڳ ونڄے، سک ویندے۔ لیکن جیڑھا حضور سئیں کنے آئے، خدا دی قسم، سکا کائنی، توں زیادہ ساوا تھئے۔ سبحان اللہ۔ پچھو یا رسول اللہ، سائنسدان آہدن درخت دے پاڑیں کوں ہوا لڳے، سک ویندے، اے کیوں نہیں سکا؟ فرمائے نے، وس تہاکوں اڄاں نہیں پتہ کائنی لڳا، سکدا اوہو ہے جینکوں دنیا دی ہوا لڳے، او نہیں سکدا جینکوں محمد دے عشق دی ہوا لڳے۔ سبحان اللہ۔ حضور دے دیوانے، آپاں کوں اللہ سئیں ڈھڳ ݙتے، لیکن زمیناں وی ہن، رقبے وی ہن، کمیندے وی ہیسے، لیکن جہان دے وچ ݙیکھو، جتنی امیر ہن او گھٹ، جتنی غریب ہن حضور دا میلاد اوہے کریندن وے، لنگر ہی زیادہ اوہے پکیندن وے۔ ایں کنوں پچھو جام رفیق صاحب کنوں، یار سارا سال تاں محنت مزدوریاں کریندی، رقبے ہی کائنوی، توں ولا ہر سال تے دیگاں پکیندی، کݙیں کھٹاں ݙتیاں ای مدینے والے؟ واہ واہ۔ حضور دے دیوانے، جیڑھا عشق حضور نال لاوے، حضور دے ناں تے رزق حلال خرچ کرے، حضور سئیں مکݨ نہ ݙیسن، اللہ سئیں مکݨ نہ ݙیسے، صدقہ محمد۔